پل بٹ شہید چوک اساں گزری رہے ہیں۔ کیسا لگا جی اپنے شہر ڈڈیال اچ تساں کی؟ الحمدللہ، بڑا سوہنا لگا۔ ہاں، کتنے سالاں بعد آئے ہو؟ تقریباً جناب، 8 سالاں بعد۔ 8 سال۔ چینجنگ آئی ہے اس نے جا؟ چینجنگ کافی آئی ہے۔ کتنے مہنگائی اس نے روپی لکھی ہے؟ اساں میرپور ہوندی۔ میرپور ہوندی ہے؟ کتنے بیچنے ایک؟ 80 روپے لبنی ہے، سوری، 20 روپے مارے۔ 20 روپے منافع۔ واہ جی واہ۔ اس ٹائم اساں بہاری پجی آئے ہاں۔ اے ڈڈیال نے قسم جی گاؤں ہے، ولیج ہے بہاری۔ اس نے چھوٹا جہا بازار ہے، تے کہاں اتھے یہ شاپ بنتی ہے نا، دکاناں، یہ سب پرانے دور نیاں بنتی ہیں، سمجھیو۔ اور مطلب اتنا زیادہ کوئی اپڈیٹ نہیں ہویا ہے۔ چھوٹا جہا بازار ہے، بالکل سب پرانے دور نے، نہیں بازار ہونے، چھوٹی چھوٹی دکاناں پرانے دور نیاں بنتی ہیں۔ دیکھو نا، تقریباً دکاناں کافی پرانیاں ہوسن، سمجھیو۔ جی بڑی پرانی بڑا جناب، تے کس کنے ہو جی، اس ٹائم اساں نوابی ڈیرہ ریسٹورنٹ پر، پر اس تے لاک لگا ہوا۔ او، یہ کیا ہویا؟ پرینک۔ وڑ گیا۔ یہ پرینک۔ کیا بولا تو نے؟ کیا نا جلنا سانوں رپیال والے پاسے۔ صبح سے کھانا کھانے مارے جناب آئی گئے ساں رپیال ہوٹل وچ۔ گرل آرڈر کیتی سی ہے۔ سب سے پہلے اساں ٹیسٹ کراں، اساں جنہاں سٹارٹر ہے۔ سنتا سی کہ نشے مند کی مٹکا چاہ، بس ٹرائی کون سی کیتی سنتا سی کہ بڑی چنگی ہے۔ اس میں جناب اساں گئے ساں جی نشے من ریسٹورنٹ کے اندر۔ اس سائیڈ ریسٹورنٹ ہے اور اس سائیڈ پر ہے میرج ہال۔ مٹی نی جناب، اے مٹکا بنتے ہیں مٹی نا، ٹھیک ہے، اس نے کسی نے ملائی والی جڑی چاہ ہے، اے پے بھی ہے۔ صحیح ہے جی، زبردست، زبردست۔ السلام علیکم جی، کیا حال ہے سارے نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ ویورز، سب تو پہلے جناب ہوئی گیا تساں کی گڈ گڈ مارننگ۔ جناب سین کچھ اے اج نہ تکنے سو ریڈی شیڈی ہوئے ہوئے ہیں، صبح صبح نا ٹائم آنے سو، صبح صبح کدھر جلے ہیں؟ نہیں۔ جناب اج صبح صبح اساں جلے ہیں جی ڈڈیال۔ تساں پچھلے ولاگ تکیا ہوسی، تساں پتہ ہی ہوسی کہ فیملی آئی سی انگلینڈ تو، ٹھیک ہے۔ تو انہاں نے کوئی کم کاج سے، نال اپنے کوئی کم کاج سے، جلنا کی ہیں ڈڈیال نال پھر تری اساں، نال جڑے کم کاج ہیں او کری اساں۔ سین کچھ ہے جناب، اس ٹائم اساں اپنے گھر موجود ہاں، تو بس ویٹ ہے گڈی نا، گڈی اچھے تے پھر جساں اساں ڈڈیال، ڈڈیال جلنے ہاں اور تکنے ہاں جڑا اساں اج نا دن ہے کہ اج گزرنا ہے، اج اساں کیا کچھ کرساں۔ تے باقی جناب سین کچھ اے ہے، جڑے بھینے بھرا اساں چینل پر نویں آئے ہو، چینل کری کنو سبسکرائب، شروع کرنے آں اج نا مزیدار جہا ولاگ۔ ہاں جی، ماڑی بھینے تے ماڑے بھرا جناب، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اے تکو ہاں سورج اچو نکلے وے، دن اج انتہائی خوبصورت ہے۔ ویور، جڑی سردیاں نی شروعات ہے نا، بس ہن سمجھی کنو کہ بلے بلے نا ہن ہوئی چکی ہے، ٹھیک ہے۔ تو پیکل تے نا یقین کرو کہ یہاں مزہ اچھنا پیا ہوا ہے، تو کوئی چنگی لگنی ہے۔ تو باقی جناب اتنی جڑا نا کہ برداشت میں کر سکنا تھوڑی دیر واسطے، پر دھپ جڑی ہے نا اچھی لگنی ہے۔ مطلب سردی جڑی شروعات ہے نا، بس سمجھی کنو کہ ہن ہوئی چکی ہے۔ باقی جلنے آں جناب، اس ٹائم تک ہن چھتا موجود ہیں، بن جلنے آں تے گڈی نے ویٹ کرنے پہ، گڈی اچھا ہے، پھر جلنے آں اساں اج ڈڈیال نی طرف۔ 2 hours later. ہاں جی، بڑی بھینے تے ماڑے بھرا جناب، تو کسے کنے گڈی شڈی آئی گئی ہے، اساں وی ریڈی ہاں اور باقی عوام وچ بیٹھی ہے۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے زین صاحب، ٹھیک ہو جی؟ ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ کچھ جولے پیپر پرچے دے وکیل دا نہ بنی گئے؟ نہیں۔ کل جن فیس جمع کرائیں۔ اللہ اللہ، فیس جمع کرائیں۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اپنی سناؤ۔ فٹ فاٹ، ریڈی شیڈی؟ ریڈی۔ کپڑے کیا جو گندو والے نیلے، آسمانی۔ ماشاءاللہ۔ برابر ہی گیا سوٹ۔ ہاں صاحب، جی۔ دل دا دماغ ملنا وا جی، کچھ ہونا۔ بالکل یہ گل ہے۔ کیا حال ہے جی، سب ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک۔ زاہد صاحب، سناؤ، صحت طبیعت؟ ٹھیک ٹھاک۔ سو باقی جناب جلنے ہیں ڈڈیال کی طرف، پھر سامنے ملنے ہیں۔ ہاں جی، ماڑی بھینے تے ماڑے بھرا جناب، تے کسے کنے جی، اس ٹائم اساں آئی گئے ہیں جی مین روڈ پر۔ باقی تکو اس ٹائم جناب اساں چکسواری بازار موجود ہاں۔ اے پار سامنے اندر یو بی ایل بینک ہے، اتھا عوام اندر گئی ہے یو بی ایل بینک ہے۔ اساں ذرا نا باہر تھوڑا جہا چکسواری بازار نا تھوڑا جہا ویو دسی چھوڑاں۔ ہاں جی، ماڑی بھینے تے ماڑے بھرا جناب، تے کسے کنے جی، اس ٹائم اساں ڈڈیال پجے ہاں۔ کچھ کم کاج جڑے اساں کرنے سن، او کیتے ہن۔ اور جہاں ڈڈیال رش ہے نا، یقین کرو تے کافی، کافی زیادہ ہے۔ ہاں، تکنے اس وقت سارے پاسے گڈیاں ہی گڈیاں نے، ٹریفک ہر ویلے جام رہنی ہے ڈڈیال نا، شروع تو ہی رولا رہیا۔ ہاں جی جناب، اے تکو ہاں جی، مقبول بٹ شہید چوک اساں گزری رہے ہیں، واپس جلنے ہیں جی اساں چکسواری روڈ ہے پر۔ اور جناب، ہن اساں جانا ہے جی بہاری۔ کیسا لگا جی اپنے شہر ڈڈیال اچ تساں کی؟ الحمدللہ، بڑا سوہنا لگا۔ ہاں، کتنے سالاں بعد آئے ہو؟ تقریباً جناب، 8 سالاں بعد۔ 8 سال۔ چینجنگ آئی ہے اس نے جا؟ چینجنگ کافی آئی ہے۔ اج گرمی بھی زیادہ ہے، گھروں نکلے سن، موسم ٹھیک سی۔ تے ٹریفک بھی زیادہ ہے اتھے۔ ٹریفک ڈڈیال شروع تو رولا رہیا۔ ٹریفک اتھے تے بندے پر بندہ چڑھیا ہونا۔ یہ گل ہے، سین کچھ یہ ہے، جو مین بازار ہے نا، بالکل مین روڈ پر ہے، اس لیے ٹریفک اتھے کافی زیادہ جام رہنی ہے۔ تے باقی کیا بانے گرمی نے بارے چ؟ گرمی ٹھیک ہے، برداشت نے قابل ہے۔ برداشت نے قابل ہے؟ اتنی ماڑی نہیں ہے۔ صحیح، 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 برداشت ہوئی جانی ہے۔ برداشت ہوئی جانی۔ سو باقی جلنے ہیں جناب بہاری۔ جناب نکا مسواک بیچنا پیا۔ دوستو، سعودی تو منگائی اس نے عربی لکھی ہے۔ جی؟ سعودی تو منگائی اس نے عربی لکھی ہے۔ ابھی بدت ہے بھائی، ابھی بدت ہے۔ اساں میرپور ہوندی۔ میرپور ہوندی ہے؟ کتنے بیچنے ایک؟ 80 روپے لبنی ہے، سواری 20 روپے ماری۔ 20 روپے منافع۔ واہ جی واہ۔ بجھے جی 20 روپے منافع۔ اس کی آہی نا بزنس مین۔ بزنس مڑا نہیں دینے۔ دیسن نا جی۔ اب مسواک ملے گی، بس ختم ہوئی گئی۔ پیسے بھی دینے پینے۔ ہلا پیسے نہیں کننی پینی ہے۔ صحیح، صحیح، صحیح۔ دیو جی 100 روپیہ ملے گے۔ عبدالرحمان۔ عبدالرحمان، صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ صاحب۔ اے لو۔ گڈ ہو گیا۔ بائے بائے۔ ہاں جی، ماڑے بھینو بھراؤ، جناب تکو جی، اس ٹائم اساں بہاری پجی آئے ہاں۔ اے ڈڈیال نے ایک سمجھی کنو گاؤں ہے، ولیج ہے بہاری۔ اس نے چھوٹا جہا بازار ہے، تکو اتھے یہ شاپ بنتیاں نا، دکاناں، یہ سب پرانے دور نیاں بنتیاں، سمجھیو۔ اور مطلب اتنا زیادہ کوئی اپڈیٹ نہیں ہویا ہے۔ چھوٹا جہا بازار ہے، بالکل سے پرانے دور نے سن بازار ہونے، چھوٹی چھوٹی دکاناں پرانے دور نیاں بنتیاں۔ دیکھو نا، تقریباً دکاناں کافی پرانیاں ہوسن، سمجھیو، کافی پرانا بازار ہے۔ باقی جناب جلنے آں بہاری گاؤں والی سائیڈ پر، اتھے جلی نا، پھر تساں دسنے آں اگے کیا کچھ ہے۔ ہاں جی، ماڑے بھینو بھراؤ، جناب بہاری ہے، ٹھیک ہے۔ اور اتھے کس قسم بہاری نے گاؤں، روڈاں نا کوئی حال نہیں اتھے۔ خیر چلو، اساں چک سواری جیہڑیاں روڈاں نا ہن کافی زیادہ چنگیاں ہوئیاں۔ اور اے روڈ میں تو تقریباً کوئی 3 سال پہلے آیا سی سائیڈ پر، اسلے وی ہے جی سی، اور ہن وی ہے جی، ایسا کوئی بدلاؤ نہیں آیا۔ چلو خیر، مطلب اس نے کوئی لیڈر کی کوئی تھوڑی بہت شرم آئی جائے، تے بنائی چھوڑن، صرف پلے نی شرم آئی نا۔ ریسنٹلی نا پلے نا کم جیہڑا نا سٹارٹ ہونے والا ہے، 3 سالاں چ نا رٹھوا ہریام برج اے کمپلیٹ ہوسی۔ چلو، او بنی گیا تے تیری بنی جاسی ہے۔ سو باقی ہن جلے آں اساں ادھر، اساں کی آپوں کو نہیں پتا، پھر ٹری پے آں۔ بات تو صحیح ہے۔ ہاں جی، ماڑے بھینو بھراؤ، جناب تکی سکنے ہو جی، اس ٹائم اساں نوابی ڈیرہ ریسٹورنٹ پر، پر اسی تے لاک لگا ہوا۔ او، او، اے کیا ہویا؟ پرینک ہوئی۔ وڑ گیا۔ اے تے پرینک ہوئی گیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ڈڈیالوں اساں آئے ہیں۔ ڈڈیالوں۔ دوروں آئے ہو۔ کتھے؟ بھکھے پانے۔ اگے کم ہویا ہوا خراب۔ اے ذمہ داری کہڑے بندے نی ذمہ داری ہے؟ اے تکو ہاں جی، بند ہوئی گیا۔ پتہ نہیں ویسے بند ہویا یا کوئی چھٹی چھٹی ہے، پتہ نہیں کیا چکر ہویا۔ او، چلو خیر ہے، تکنے آں کیا کچھ۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، جناب ہے تکو ہاں جی، ایک سائیڈ جھنڈی ہوئی ہے، تے پھر اساں ہے کہ نا جلنا ساں روپیہ والے پاسے۔ سو پھر اساں کھانا کھانے مارے جناب آئی گئے ساں روپیہ والے ہوٹل وچ۔ تکی سکنے ہو، گڈی شڈی اساں او لائی چھوڑی ہے پار، تے باقی ہن جلنے آں روپیہ والے وچ۔ اج جناب کھانا کھانے آں جی، تک اس نال روپیہ والا۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، جناب کھانا کھانے تے اساں آئی گئے ساں جی روپیہ والے۔ روپیہ والے وچ آئے آں اساں، گرل آرڈر کیتی سی ہے۔ سب توں پہلے اساں اے ٹیسٹ کراں، اساں جناب سٹارٹر ہے۔ ویسے جناب اساں کھانی سی ہانڈی، چکن ہانڈی، ٹھیک ہے؟ پر اساں جیہڑے سٹارٹر ہے نا، پہلے چیک کرنے نا کی ہے جا، ٹھیک ہے؟ تو جناب ٹیسٹ کرو ذرا، پتہ لگا پاکستان نا کھانا نا کی۔ اساں سمجھی کہ اگر کشمیر پورے نی مشہور مچھلی کھان لگے ہو۔ چیک کرو ہاں۔ کیسا ٹیسٹ ہے؟ نائس ہے۔ تھامبا، تھامبا۔ صحیح، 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 صحیح۔ تو باقی جناب میں نا مکی جائے، پہلے میں بھی ٹرائی کری کنا۔ یہ گل ہے نا، گڈ ہے۔ بیوٹیفل۔ ہائے، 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 ہائے۔ بیوٹیفل۔ صحیح، 10 آؤٹ 10۔ 10، 10 چ 10؟ 10 ٹو 10۔ او واہ جی واہ، بڑی گل ہے۔ Perfect flavoring and cooked perfect. صحیح، صحیح، صحیح۔ کک بھی صحیح ہوئی ہے تے سواد تے مسالہ بھی پرفیکٹ۔ صحیح، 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 صحیح۔ گڈ ہوئی گیا۔ ہن بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ جناب، باقی جناب اساں بھی کھانے پینے آں کوئی۔ اے تکو ہاں۔ کھانے پینے آں، کھائی پینا، پھر سن۔ ہاں جی، ماڑے بھینو ماڑے بھراؤ، جناب کھانا شانا کھادا۔ کیسا لگا جی کھانا؟ کھانا بہترین ہے۔ چاہ، چاہ بھی اچھی سی۔ چاہ ٹائٹ سی۔ ٹائٹ سی، مزہ آیا؟ انڈیڈ۔ انڈیڈ، صحیح، صحیح، صحیح۔ 100% سپاٹ آن۔ تو باقی بھینو بھراؤ، ملنے آں گھر، کیونکہ تھکی بھی کافی زیادہ گئے ہیں، پھر ڈڈیال گئے ساں۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، جناب تکنے سو اس ٹائم اساں جیکٹ شیکٹ لائی کندی ہے، اور تساں کی پتہ ہے کہ جیہڑی سردی نی شروعات ہے نا، او ہن ہوئی چکی ہے۔ سردی تساں کی پتہ ہے، یہ چیز ہونی ہے، کیا کیا ہونا ہے، سموسے ہونے، چاہ ہونے، پکوڑے سموسے چیزاں، یہ چیزاں جیہڑا بندے زیادہ شوق نال کھانے، مونگ پھلی وغیرہ۔ سو اساں سنتا سی کہ نشے من اندر کوئی مٹکا چاہ، اساں ٹرائی کون سی کیتی، سنتا سی کہ بڑی چنگی ہے۔ اس میں جناب اساں گئے جی نشے من ریسٹورنٹ کے اندر، اس سائیڈ ریسٹورنٹ ہے اور اس سائیڈ پر ہے میرج ہال۔ تو چاہ پینے مارے جناب اساں آئی گئے جی نشے من میرج ہال نے اندر۔ تو چادراں رکھی گندیاں نے؟ ہیں؟ اچھا، چادراں شادراں رکھی گندیاں نے؟ او بھائی جی، سردی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ سو باقی جلنے آں جناب نشے من میرج ہال اندر۔ شادی وغیرہ، ہال شادی ہال بھی ہے نا؟ اصل شادی رکھے نا نال ہی۔ شادی؟ تے بعد ہی مٹکا۔ اے نا ہن مقصد توڑنے سے آئی گئے۔ سانکا آیا۔ بےعزتی کیتا۔ کوئی بےعزتی ہونی، اساں یوٹیوبر ہاں۔ ہاں، اساں خود ہی بڑی جانے اندر۔ اے گل ہے، اے گل چیز نے صحیح ہے۔ سو باقی جناب جلنے اندر کچھ ایسا پینے تکنے کی ہے جی مٹکا چاہ۔ جو بھی ہے۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، جناب پینے اساں چاہ ایسا۔ اور چاہ تو پہلے تکی سکنے ہو نا، کوئی چیز ٹرائی کری کنے۔ اور اے تکی سکنے ہو تساں جنگلی پلاؤ، تے نال اس نے فرائز۔ آرڈر تے کونی سی کیتا، ہمیشہ کو ایویں دی گن یا آرڈر کیتا سی؟ نہیں دے گئے بھائی، آرڈر دینا پینا، ایویں نہیں دینے۔ میں کہتے بھلی تے گئے۔ نہ، نہ، بھلی تے نہیں ساتھ ہے، کیسے مٹکا چاہ پینے دا آیا۔ آرڈر دینا پیا۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ تو باقی جناب ٹرائی کرنے ہیں کھانے پینے ہیں۔ اس تو بعد مٹکا چاہ اچھا نا، اس اسپیشل دساں پھر مٹکا چاہ کی ہونی ہے، تساں ٹیسٹ جانا، او کیسا ہے۔ ہاں جی، ماڑی بھین تے ماڑے بھرا جناب، سے کہ میں ایسی اساں پینے تے اساں جناب مٹکا چاہ، مٹکا چاہ سی اساں سمجھی کنے کہ ہونا ہی چکی ہے۔ اے جناب چیک کرو، ہاں جی، مٹی نی جناب، اے مٹکا بنتا ہے مٹی نا، ٹھیک ہے، اس نے تے کسے نے ملائی والی جیڑی چاہ ہے نا، اے پے وی ہے۔ اجے ٹیسٹ نہیں کیتا، ٹیسٹ نہ کرساں پھر پتہ لگسی اس نا ٹیسٹ جیڑا کیا جائے۔ ٹیسٹ کرنے پھر دسنے آں کہ اس نا ٹیسٹ کیا جائے۔ گھر مٹر آلے چاول بنائے کنا۔ ہاں۔ صحیح ہے جی، زبردست، زبردست۔ باقی چاہ شاہ پینے آں، چاہ شاہ پی تے پھر تساں ملاقات کرنے آں۔ ہن کیا ملاقات کرساں، کیونکہ رات ہوئی گئی ہے اور راتی جناب سے سو اساں گھر ہی ریسٹ کرساں۔ تساں ملساں کل ایک نویں دن، ایک نویں ولاگ نال۔ تب تک اللہ سوہنے حوالے۔